دوستان سلام و درود. عین حال ما در تالار فرهنگی دانشگاه دولتی دنغره نزد رسام آموزگار این مکان میرالی اسایف قرار داریم و هنر رسامی را می‌آموزیم. سلام و درود استاد. سلام علیکم. تشکر که وقت جدا کردید تا اینکه هنری خود را به ما آموزانید. رحمت. و امروزها که فصل بهار است می‌خواستیم یکی از رمزهای فصل بهار را تصویر کنیم. انیخترش آموزیم رفتی تصویری یکی از رمز فصل بهار را. مرحمت میتوانیم چیزی که در پیش ما ایستاده است و پلانشت های ما میتوانیم که در اینا پایه ها و میتوانیم که با در این به واسطه قلم یعنی که پرتاب کنیم نبراز کن اول یک کمتر بعد شکل دهیم بله شکل دهیم یک رسمی رو گیریم انیخترش نباشد یک رمزی بهار یک شرشره یک تاجیکستان یک شرشره یک فکرانی میکنیم. خب یعنی از تخیلات خود استفاده نموده بله؟ از تخیلات خود و ما میتوانیم که استفاده بریم از تخیلات خود ما سرشوی این رسم ها رو ما میتوانیم که از پرسپکتیو یعنی که دورنمایی سر کنیم ما وقتی سرشوی این چخیل می شود ما تقسیمات میکنیم در این چیزی که ما هست در این جایگیر شوی ابیکت ها را با واسطه تقسیمات بله؟ تقسیمات یعنی که دورنمایی از چی سر می شود یعنی که پرسپکتیو میگیم ما داریم در این دورنمایی دو شکل یعنی که هست شکل اولا فضایی هست لینیی یعنی که خطایی که در یک نقطه آمده جایگیر می شود در این جو ما لینیی یعنی که خطایی که در یک جایگیر شوندرانه و واسطه خطای هوایی این رسم را تصویر خب باشد خب میتوانید قلمی به دست گیرید معلومه گرفتم قلم سیاه خب ما اول بالاتر ما میتوانیم که هم پایانتر گیریم هم بالاتر رمزی بهاری که ما میگیریم و رسمی که ما تصویر کردنی هستیم حاضر ما کمتر بالاتر میگیریم از بین نام قدر و میگوید از همینجا از بالاتر گیریم باز همین بالاتر خب همین ما یک خط میبریم خب میگیریم یک کمتر جوی از بین یا که از کنج یک کمتر از بین جو میمونیم دو طرف میگیریم خب میگیریم اول میخواد یک کمتر باید جوی اینا با واسطه چی باید پرسپکتیوی اینا یک کمتر بالای باید شل باید بالای باید یک کمتر باریکتر اومدنش در بالا باریک پایان پهنتر برای که ما با واسطه پرسپکتیوی کار کرده ایم خب میبیویم دویم یکی میگیریم ما هر نمود وای سنگ هست هر نمود وای جایی که وجود دارد میتوانیم که شاخه هایی که حتی از درختان میشکنند ما میتوانیم که درون این با تصویر کنیم یعنی آن چیزی که ما تصویر کرده ایستادیم آب میباشد شرشره است شرشره از دو طرف سنگ بعد وای خرسنگ ها میتوانیم تصویر کنیم میتوانیم که وای بالای وای با وای هر خیلی وای نمود درختان سنگ ها رو میتوانیم که با واسطه قلم یک کمتر نوعی قلم همین خیلی بودن لازم می شود یک کمتر نشان دادن در کار اندکی بله وای حتمی نیست شد روشن باشد یک کمتر نشان میدیم هر جا کلون و میدان نشان میدیم خب از همین خطی که ما وای بین با ما کشیدیم ما میتوانیم که تا همین خط سنگ تصویرات سنگ بعد وای ما میتوانیم که بالای وای با هر نمود وای درختان تصویر کنیم از خط بالا درختان از خط پایان سنگ ها رو میتوانیم خطی اکواتوری میگن رمزی وای لینیا گریزونت یعنی که وای خطی جدا شونده زمین از آسمان جدا میشود ما میتوانیم که با واسطه خط جدا کنیم اینجا با هست روشنی داریم و تاریکی داریم روشنی از روشنی طبیعی داریم روشنی صنعی داریم برای مثال اگر از یک طرف ما روشنی را نشان کنیم از یک طرف دیگه ما میتوانیم که تاریکی را نشان کنیم این همه سایه را نشان دهیم وقتی که ما داریم سایه هایی که در آب میزند در لبی وای جویبار باشد آب باشد وای اگر بحر باشد عکس دارد عکسی وای باید که وای همچون آینه در وای نمودار باشد خطهای چه گیم خامکی که خطهای یاری دهنده خطی ما تصویر کردیم واسطه خطهای یاری دهنده این بعدی وای رنگ بار کردنمون این پر میشود
ба тамошобин як ҳисси муайяна нишон додан дар кор вай дар ҳақиқат вай фикр кунад ки инҷо ба ҳамин чизо ҳаст. яъне характери ҳамин манзараро ин манзараро фаҳмам. хоб мегирем, хоб рангу бор ба мегзарем. аллакай аллакай мо метавонем ки ба рангу бор шурӯъ кунем. Инҷо ба дигар вай чиз лозим нест. инҷо партофти мо аллакай вай чизе ки монд мо метавонем ки ба воситаи ранг нишон диҳем. хоб шурӯъ мекунем аз рангҳои хоб инҷо ба аввал аз ранги сафед мо ба он қадар лозим нест. Мо метавонем ки аз рангҳои сабз истифода кунем. бале яъне аз сабаби он ки фасли баҳор дар фасли баҳор шукуфоии табиат ба назар мерасад. бале ва бештар рангҳои сабз пайдо мешавад дар табиат. дар табиат ва дарахтон. барои ҳамин мешукуфанд. аввал мо рангу бор вай гирифтани рангу борамона ба воситаи рангҳои вай хиратар нонамоён шурӯъ мекунем. шурӯъ мекунем барое ки вай якум қисмати якумаша мо оҳиста оҳиста баъд ба равшан гузаштан мегирем. оҳиста аввал мехел як вай ҷобаҷо када вонамуд мекунем, баъд оҳиста оҳиста вай равшантар мекунем. хоб мегзарем ранги савзба бисёртар мегирем инҷо ба вай об ҳам инҷо ба лозим камтар бисёртар аз об мегирем. омехта кунам ҳамаи ин рангро. мешавад ки вай кабута бо зард кам омехта кунем инҷо ба аловида оҳиста оҳиста. ва умуман ҳамон нафаре ки аввалин маротиба масалан назди шумо меояд ва мехоҳад ҳамин ҳунарро аз худ кунад, шумо аз чӣ шурӯъ мекунед дарс доданро? мо касе ки бо пеши мо мебиёд ба вай хоҳиши онро дорад ки аз мо омӯзад, мо ҳатмӣ сар мекунем ба воситаи қалам ягон чи вай ба тасвир кардан ётием ё ки намудҳои қалама ба вай додан дар кор ки кадом намуди қалам мавҷуд астанд. мисол як бора мо наметавонем ба қаламҳои сиёҳ гуфта вая мо метавонем ки қаламҳое ки мо дар даст дорем барои мисол ин қаламҳои те яъне ки твёрд яъне ки сахт гуфтани қаламҳои сахт. қалами сахт вақте ки бо аввал тасвир карданӣ мешавем ба воситаи қалами м инро вай партоф кардан накор. Қалами м ин қаламҳои мулоим, қаламҳои ранга ҳам ин қаламҳо ба медарояд. метавонем аз вай истифода кунем. анакун мегузарем ба санг? ба санг мегузарем. ҳамин қадар кифоя аст ранги сафед? сафед кифоя, ҳозираш мешавад. баъд оҳиста оҳиста кор карда рафтан мегирем. барои рангубор кардани санг мо аз ду ранг истифода карда истодаем? сиёҳ ва кабуд. дар тасвири манзара гумон мекунам агар чӣ хеле ки гуфтед давиши мӯи қалам бештар гардад, расм боз ҳам зеботар мебарояд. албатта ба донишҷӯи мо ҳамеша тавсия медиҳем ки бештар аз асарҳои рассомони вай гузашта олимони ҷаҳонӣ яъне ки ҷустуҷӯ кунанд чизои интернетиро ба кор баранд, адабиётҳои вай ҷаҳониро ба кор баранд. инҷо ба ҳаст вай жаконда, леонардо да винчи, вай рембрандт ҳаст. он рассомоне ки ҳирфаӣ буданд, номӣ ҳастанд. ино вай медонем ки аз асарҳои ҳамоно вай як чи вай омӯзанд, вай барои худ як чи гиранд. ҳатмӣ нест ки мо як чи чиз кунем. ҳамин он аст ки вай як чи барорем, баъд оҳиста оҳиста фикронии худро дар инҷо мо ҷойгир кунем. баъд оҳиста оҳиста мо метавонем ки аз болои ин оҳиста оҳиста вай барорем. хо санг бошад, хо вай чизе ки набошад, вай аз ҳамин торикиҳо мо баровардан мегирем оҳиста оҳиста. тирагиву равшани вая баъд асон метавонем ки барорем. ина мо чанд намуд ранг дорем. инҷо ба рангҳои обақиқати мо дар коғаз кор карда истодем, метавонем ба воситаи рангҳои мисол акварели, метавонем ба воситаи рангҳои акрил, яъне ки ба воситаи рангҳои равғанӣ кор кунем. барои ҳамин инҷо ба вай ҳамин рангҳои мо метавонем ки аз воситаи рангҳои акрил, акварел, акрил яъне ки ба воситаи рангҳои равғанӣ кор кунем. барои ҳамин инҷо ба вай ҳамин рангҳои мо метавонем ки аз воситаи рангҳои акрил, акварел яъне ки ба воситаи рангҳои равғанӣ кор кунем. барои ҳамин инҷо ба вай ҳамин рангҳои мо метавонем ки аз воситаи рангҳои акрил, акварел яъне ки ба воситаи рангҳои равғанӣ кор кунем.
حتی تنها با قلم‌های رنگی نیز ما میتوانیم تصویر کنیم. برای رسام شدن، رسام خوب شدن چه ها را باید به نظر گرفت؟ پیوسته باید شبروز باید مهنت کردن دستم مشق دادن در کار. شبروز باید استوده باید تصویری منظره ها رو از خود کردن در کار. مثال ما چیزی که میبینیم باید چشم ما همچون باید فوتوگراف، یعنی که همچون باید صورتگیری میشود که چشم ما باید ما در کجا چیزی را که دیدیم باید در معینه سری خود باید ثبت میکنیم. وقتی که پیوسته مشق کردیم و تیزبین میشویم، خاطره نیز گمان میکنم قوی تر میشود. بله، من گمان میکنم در همه کسب و هنر همین زحمت در درجه اولین میستد و وقتی که انسان زحمت میکشد میتواند اون استعدادی در داخل داشته خود را تکمیل دهد. ما برای همین حرکت میکنیم که در همین دانشگاه دولتی دنغره حرکت میکنیم که دانشجو رو باید شوخی بلند برده رسانیم که باید از این دانشگاه ما باید فخری ما شود، یعنی که ما آینده در تاجیکستان خود خدمت کند، آینده باید کسب و هنر آموزد، باید متخصصی نقص براید. و شما که علاقه طول سالهاست در این جاده فعالیت دارید و حرفه‌ای هستید، به فکر شما تصویر منظره دشوار است و یا چهره نگاری و یا ناتورمورت و دیگر؟ کدامش دشوارتر؟ اینجا دشواری هم ندارد، لیکن اینجا یک چیز باید به نظر گرفتن در کار که وقتی که ما منظره تصویر میکنیم، منظره این چیزی هست که خود روشن باید دست به واسطه رنگ اگر ما خود پرتاب کردیم میتوانیم که این پرتاب نکنیم، میتوانیم یک بار همینه ما جای اینا نمونده یک بار همین خیل تر کرده و رنگ ده رفتن گیرم. این به واسطه این آسان درخت هر نمود می شود. ما می توانیم که هر نمود درخت رو در اینجا تصویر کنیم، نشان دهیم. وقتی که ما چهره یکم آدمی رو یک خود مرد باشد خود زن باشد باید تصویر کردن در کار می شود، باید به حتمی دقتی بسیار بودن لازم می شود. کار کردن لازم می شود، باید سایه و تاریکی ها بسیار در کار می شود برآوردن. لیکن وقتی که باید شما اینجا با آموختن لازم می شود، شما باید بیشتر باید با دقتی اینجا با دقت اونقدر باید لازم نیست. ما می توانیم همین خیلی باید چکرده رفتن گیریم، لیکن وقتی که ما در منظره ما فکر میکنیم که این منظره نگاری کمتر باید آسان‌تر است، سبک‌تر است. رنگ زرد برای چی لازم می شود؟ اینجا ما می توانیم قسمت‌های بالای اینا با رنگ زرد همیشه باید کم و وانمود کرده و رفتن گیریم. قسمت های آینده و یا می توانیم که از رنگ ها گرفته استفاده بریم. و اگر تکنیک همین طرز تصویر کردنی رسم رو اگر یک شاگرد بیم، یک نوکاری که نو به این ساحه قدم گذاشته است بداند، پس تنها از تخیلات خود رسم میکشد. رسم میکشه و پیش از آن که ما این تخیلات را به کار بریم میتوانیم که هر روی منظرهای تاجیکستان رفته تماشا کرده، دیده آموخته در همونجا یک سنگ، یک شاخه درخت، یک چیزی رو ما از همونجا استفاده برده میتوانیم که تصویر کنیم. بعد آهسته آهسته میتوانیم که همون درخت رو آموزیم. خب ما میتوانیم قسمت هایی که ما سنگ تصویر کردیم کم کم با استفاده از رنگ های تاریک سیاه کم کم اینجا رو کم کم تیم تاریک تر کنیم. کم کم اینا رو برورده تاریک تر کردن در کار تا که چیزی که ما روشنی که دادیم وانمود شد.
باز میگویند رسامان خاطره قوی دارند. با این خاطر که مثلا ما چیزی رو که میبینیم ما میتوانیم که هوای و با تصویر و چگونه بها میدهید به کار امروزه من؟ گرچنده ناتمام است میدونم، گرچنده بسیار خطا دارم میدونم. خطا اینجا نام قدر میگم که شده که همراه ما کار کردیم شما اینجا با هست هم خطاگی هم چیزی که پیشروی هم هست و من فکر میکنم در منظره شما بسیارتر و یک چیزی را میبینیم که شما باری اول هم که باشد خیلی چیزی شما نقص و فکرانیتان و پیشرویتان خیلی خوبتر و جالبتر یعنی که نه و کار کرد و مثلا با همراهی و دانشجویان باشه و دیگر میتوانید کار کرد. تشکر برای بهاگذاری صمیمی. دوستان عزیز، با همین برنامه نوبتی میآموزیم به آخر میرسد. اگر این برنامه نیز به شما پسند آمد، اگر این برنامه نیز مفید بود، خیلی شاد هستیم. خانه آباد باشید. خیر.